الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدين الله أفواجا أمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وسمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جده يا رسول الله تعزن لي أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي يا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وسمرة فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك وخاك تحت الكساء فدنا الحسين عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جدا السلام عليك يا من اختاره الله تعزن لي أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي يا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبو الحسن يا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن أمي رسول الله فقلت نعم ها هو ما ولديك تحت الكساء فأقبل علي عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتعزن لي أن أكون معكم تحت الكساء قال له وعليك السلام يا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك فدخل علي عليه السلام تحت الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله تعزن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزعتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ برسول الله بطرف الكساء وما بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وهامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلم ويحزنني ما يحزن أنا حرب لمن حاربهم وسلم لمن سلمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وعنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورزوانك علي وعليهم واذهب عنهم الرسا وطاهرهم تطهيرا اللهم صل على محمد وعلى محمد فقال الله عز وجل يا ملائكتي يا سكان سماواتي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مضيئا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء فقال الله عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وعبوها وبالوها فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط ليكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لفعبد الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يكرك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري
ولا فلك يسري الا لاجلكم ومحبتكم قد اعزنا لي ان ادخل معكم فلتعزنني يا رسول الله. فقال رسول الله وإليك السلام يا أمين وهي الله إنه نام قد أذنت لك. فدخل جبرائيل ومعنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صلى على محمد وآل محمد. فقال علي عليه السلام لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جم من شيعتنا ومحبين إلا ونزلت لهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذن والله فضنا وفاض شيعتنا ورب الكعبة. فقال بي رسول الله ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جم من شيعتنا ومحبين فيه مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام إذن والله فزنا وصعدنا وكذلك شيعتنا فازوا وصعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام على النبي الأمي المكي المدني الكرشي الهاشمي السراج المزي والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض مدينة العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد. أما بعد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وأنا من الحسين صلوات. صلى على محمد وآل محمد. مالك اس جشن پاک ذکر پاک کے صدقے حاجی محمد حسنین صاحب انہاں دے فرزاندان انہاں دے بھائی عزیز و اقارب مالک ذکر پاک دے صدقے انہاں دے مرحومین دے درجات بلند فرما. مالک اس ذکر پاک دے صدقے جڑے بیمار ان بیماروں کو صحت عطا فرما. مالک اس ذکر پاک دے صدقے جڑے تنگ دست ان اللہ انہاں دی تنگ دستی دور فرما. مالک اس ذکر پاک دے صدقے جڑے پریشان حال ان اللہ انہاں دی پریشانی دور فرما. مالک کریم دے رحمان اللہ ہی ذکر پاک دے صدقے میرا اللہ جڑے بیمار ان بیماروں نو صحت عطا فرما. اس ذکر پاک دے صدقے مالک اللہ انہاں دو روزہ ذکر پاک دا اہتمام کرایا قبول و منظور فرما. مالک امام زمانہ دے جلد ظہور فرما. قبولیت دعا صلوات اللہم صلی علی محمد و آل محمد. نبیان دا سلطان زہرا دا بابا فرمیندے الحسین منی و انا من الحسین. حسین میرے وچو ہے میں حسین وچو ہاں. سوا لکھ نبی بھی زیارت وارث فرمیندے السلام علیکم یا وارث آدم صفوت اللہ. اے آدم نبی دے علم دا وارث حسین میرے تیرے تے سلام ہوئے. نو نبی فرمیندے اے نو نبی بارگاہ امامت وچ فرمیندے امام حسین دی خدمت وچ نوح نبی دی محنت کو رنگ لاون والا حسین میرا تیرے تے سلام. ابراہیم سلام کریندے موسیٰ اپنے مقام تے سلام کریندے عیسیٰ اپنے مقام تے سلام کریندے حتیٰ کہ محمد مصطفیٰ بھی سلام کردے. محمد مصطفیٰ تے بعد جناب امیر المومنین علی ابن ابی طالب بھی سلام کردے. حسن مجتبیٰ مہ زہرا بھی سلام کر دی ہے حسین
نبی تائیں تے فرمایا الحسین منی وانا من الحسین حسین میرے وچو ہے میں حسین وچو ہاں ترائی شعبان چار ہجری کو عالم نور چھوڑ کے ما طیبہ طہرہ رضیہ مرضیہ نقیہ صادقہ مصدقہ راقیہ مبارکہ عظیمہ معظمہ مخدومہ کریمہ مکرمہ شریفہ مشرفہ بطول جی سین دی گود سرکار امام حسین علیہ الصلوۃ والسلام تشریف لائے ہے ترائی شعبان چاہ ہجری تو گھن کے دا محرم اکیٹ ہجری امام حسین دے آخری سجدے تک الحسین منی ہے امام حسین دے آخری سجدے تو لے کے قیامت تک وانا من الحسین واحد حسین امام حسین دے ایک وکھرا مقام اللہ بنائے کہیں معصوم دی ولادت ہے تاں بھی حکم زیارت امام حسین پڑھو اگر نبی دی ولادت ہے تاں بھی حکم زیارت امام حسین پڑھو اگر جناب امیر دی ولادت ہے تاں بھی حکم زیارت امام حسین پڑھو اگر خود جناب بی بی زہرا دی ولادت ہے یہ بھی حکم زیارت فاطمہ بھی پڑھو زیارت امام حسین بھی پڑھو اگر 15 ماہ رمضان کو سرکار امام حسن مجتبی دی ولادت ہے تو اللہ دے زیارت امام حسن پڑھ دیں اتھے امام حسین دی زیارت بھی پڑھ اگر ولادت ہے کہ معصوم دی حکم زیارت امام حسین پڑھ اگر شہادت وط بھی حکم زیارت امام حسین پڑھ زیارت امام حسین دا بہت بڑا مقام ہے اور ظاہر امام حسین دا بہت بڑا مقام ہے سرکار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واضح نصیحت پہ کریں دین ایک بندہ آئے اس کا یا رسول اللہ ظاہر امام حسین دا کتنا مقام ہے سرکار فرمایا یاد رکھ اے سنن والا سن میرے پتر حسین دی ذریعے جڑا ویسی ایک سو حج مقبولہ ایک سو عمرہ مقبولہ دا ثواب ملسی اس بندے کو جڑا زوار پہلی دفعہ جا رہا ہے وقت سائل نے سوال کو دوبارہ دہرایا کہ یا رسول اللہ اتنا ثواب ہے سرکار فرمیندے نہیں جڑا ظاہر امام حسین ہے اللہ 100 حجاں 1000 حجاں تک اس فرمایا جتنے تک تو زیارت کرے سے اتنے تک ثواب وسی ثواب وس ودن دے بعد فرمین اللہ 4000 ملائکہ دی ڈیوٹی لئیے جدہ ظاہر امام حسین سفر کریں دے 4 سجو ہوندن 4 قبو ہوندن جدہ پہنچتا ہے امام حسین دی ذری تے اس ویلے ملائکہ اندے واسے دعائے خیر مندن ملائکہ دعائے خیر مندن والا وقت اتنا ثواب فرمایا سن ظاہر امام حسین جدہ زیارت کرن ترسی اللہ دے کہ میں ان دی جان دی حفاظت دی کرے ساں او دے مال دی حفاظت بھی کرے ساں مالک فرمین دے او دے رزق بھی اضافہ کرے ساں جدہ ظاہر امام حسین وقت فرمین جتنے تک سفر کر کے ویندر راسی ان دے جان دی ان دے مال دی ان دے رزق دی ان دے اولاد دی حفاظت اللہ دے میں کرے ساں کون جڑا ظاہر امام حسین ہے اللہ بہت بڑا مقام بنائے ظاہر امام حسین دا میں پڑھ رہے ہم کتاب وچ معصوم فرمین جڑا ظاہر پہلی دفعہ جا رہے ہے تو کوشش کرے آجی انکساری نال زواری کرے آجی ہوئے انکساری ہوئے بس سفر کرے سفر دے دوران فرمین دن اپنے لہ و لعب دی گفتگو کو بند رکھے اور زبان لکنت ایویں سمجھے لکنت آ گئے ایویں اپنی زبان کو خاموش رکھے ظاہر امام حسین دا بہت بڑا مقام ہے فرمین وت جڈا ونے تو ول مادی اشیاء والے پاسے توجہ نہ کرے مادی اشیاء یعنی وہ کہ میں وجنا پیاں تو زواری تے ویندا پیاں تے ون کے جڑا ہے بہترین خوراک کھاساں بہترین میوے ملسن بہترین او تو دا نصیب جڑا ملنے فرمیندن کوشش کرے گوش کولو کوشش کرے مچھی کولو اے پہلا زوار جڑا پہلی دفعہ ویندا پیو او اینا چیزاں کول اجتناب کرے کیوں او پہلی دفعہ جا رہے پرسے دی خاطر
کیونکہ جن دے قضیہ ہویا ہوندے قضیہ لیندے گھار بندہ بن کے اتھا مکانی بن کے باندے اتھے اندے اے خیال نہیں ہونے چیدہ اے ہونے میں کوئے مرگ آوے سی مونے بٹیرے آوے سن مچھی آوے سی بہن اشیاء ذہنج رکھ کے نہ بننے ایو کچھ بننے ذہنج بڑھ ذہن بڑھا کے بننے میں امام حسین دا زوارا میں حسین دی مکان واسے ویدہ پہ امام زمانہ کو پرسا دے سا وقت فرمینے تو جڑا زیارت کرے سیں اللہ 4000 ملائکہ دی ڈیوٹی لئیے تیرے واسطے استغفار کر دیں تیرے واسطے استغفار کریں دیں اور تیرے واسطے دعا منگ دیں مالک اللہ کربلا تزوارے آرے آئے سفر کر کے آرے ہے دور درازہ مت میں پیڑے میں ایک معصوم فرمینن جڑا ایک قدم رجہ قدم رکھیں دے ایک قدم رجہ رکھن دے نال دا حج مقبول دا ثواب مل دے وقت معصوم فرمینے ظاہر امام حسین دا بہت بڑا مقام ہے جدہ ظاہر امام حسین بنجے نگاہ پہ وجے جس ویلے ذریعے امام حسین تو تھوں کھڑ کے سلام کرے السلام علیکہ یا ابا عبداللہ الحسین مولا مجھا کرے تو سلام ہوئے جدہ تو سلام کرے سے تکو سلام دا جواب ملسی اس بندے کو جدہ آجزی ان کے ساری نال جارے سفر تیسرے مقام تے فرمینے جڑا ظاہر ویندہ پیئے کوشش کرے جھگڑا بھی نہ کرے کہیں سلار نال کہیں ظاہر نال کہیں نال بد کلامی بھی نہ کرے اگر کوئی دوجہ شخص اگر تیرے نال بد کلامی کر رہے ہیں تو تم اپنی زبان کو خاموش رکھ تم اپنی زبان کو بند رکھ بس اندے بس سے مغفرت دی تم دعا مانگ مالک فرمے دے میں اندے رزق کی اضافہ کرے سا تیرے رزق کی اضافہ کرے سا بس بھی میرے مہربانو بہت بڑی عظمت ظاہر امام حسین دی اللہ تو کو جزائے خیر دے وے جدہ واپس ولدے نا ملائک ظاہر واپس ولدے سب لکھ انبیاء اور ملائکہ ایمہ تحرین اور ملائکہ اندہ استقبال کریں دن واپسی دے واسے اندے واسے کریں دن میرا اللہ خیر نال وطن تے پہنچے جدہ ملائکہ اندے نال واپس آن دن تے گھر پہنچ وین دے ملائکہ پوچھ دن مالک اللہ کیا ساری ڈیوٹی ختم ہو گئی ہے فرمایا ڈیوٹی ختم نہیں ہوئی تو سا اندے واسے استغفار پڑھو جے تین جیندہ راوے اندے واسے استغفار پڑھو تو لیچ نونا میرے مہربانو جدہ دنیا تو ظاہر ٹر وین دے ٹرن دے بعد بھی وقت ملائکہ پوچھ دن میرا اللہ ہون ساری ڈیوٹی ختم ہو گئی ہے ساری مالک فرمائے دے نہیں ڈیوٹی ختم نہیں ہے یہ دی قبر دے باؤ اندے واسے استغفار پڑھو اندے واسے استغفار پڑھو میرے مہربانو مالک فرمائے دے جب تک معاشر دا سور طلوع نہ ہوئے تو آجی ڈیوٹی ہے ہی ظاہر دی مقام قبر دے بہے کے اندے واسے دعا ہون دے رہو بس بھئی شریفو بہت بڑا مقام امام حسین دا اللہ ہر بندے کو بار بار زیارت کروائے مہربانو ایہو کو جادہ دین بچے اللہ دا کلمہ بچے محمد دا گھر لٹے تا علی دیاں دیاں دا روین دی ایہا گل ہے جڑا دہ دا دین چڑے تا جوان وین دے رہ گے حسین ٹورین دا رہ گے جڑا کوئی نہیں بچے آتا امام حسین دی حالت کیڑی ہی نظرہ یمینن امالن کئی ویلے سجے دے دیں کئی ویلے کھبے دے دیں تو غربہ در ہو کا دے کے فرمین دن حل میں ناصر ینصر نا کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے جڑا دوچہ جملہ غربہ در اتس رو کے فرمین دن حل میں مغیسن یوگیسو نا کوئی ہے جڑا میں غریب دے اس سے غاصے دا جواب دے وے او شریف ہو جڑا تریجی دفعہ غربہ در ہو کا دے اتس نا حال من زاب یزب ان حرم رسول اللہ کوئی ہے جڑا میری بھینی دے پردے بچاوے ایک ظالم ترینوں کا پتھر چاہے جڑا غریب دی پیشانی اچھ مارے سو جڑا غریب دی پیشانی اچھ لگے دا غریب دی پیشانی ہو پیئے پھٹ ارادہ کی تستین نالو
اجن استین نال خون نہ صاف کیتا ایک بے ظالم نے تیر مارے اجن پیشانی الا تیر نہ چھکیا صاحب مقتل بھی مخنف الا لکھ دے ایک ظالم ترینو کا تیر چاہے جڑا غریب دے دل چ مارے دل کچھ رہندا یا کمر دیاں پسلیاں چ پے واسطہ ہے ارادہ کیتے تیر اگوں چھکا لیکن اگوں نہیں چھک سکے کنڈ والے پاسو تیر چھکے نے اگوں خون دا فوارا نکلے رو کے مفر میں دن بسم اللہ و باللہ و علی ملت رسول اللہ او شریف و ارادہ کیتے آسمان تے سٹا آواز یہ حسین قیامت تک بارش نہ ہو سیا زمین تے سٹن دا ارادہ کیتے آواز یہ حسین قیامت تک انگوری نہ ہو سیا اس ویلے خون سینے والا کئی ویلے سجے رخسار تے ملے دن کئی ویلے کھبے رخسار تے مل کے آدن میڈا اللہ میں ہی حالت نال پیش دیسا تیری بار گئے شکایت کرے سا میرے اکبر میرے قاسم دا گیڑا قصور میرے آن محمد دا گیڑا قصور جیندے کل پتھر اس پتھر مارے اوے جیندے کل تیر اس تیر مارے زخمی حالت نال خیمے دے نیڑے آ کھڑے نحیف آواز نال فرمینن پترا موئی بھین او بھیرا ماں موئی بھین بھیرا ملن آئی جدا بھین آ کھڑیا دیے لنگا او تڑے زخمان تے مرم پٹی کرا او تے کو اکبر کان پر جوا او تے نو قاسم کان پر جوا ہرو کے آدھیے میڈے لازے دا مہمان بھیرا خیمے لنگیا ویر شبیرے او جڑا زخم ہی وی پیشانی وچ بند خون کرے ہمشیرے جڑے ناز ایک بدان وچ ٹٹ گئے نی چھکوا گھن بھین تو تیرے اج تا تو لہنا ولا ون دے کل ہو سی ابھیڑ اسیرے